ناظرین، تساں تکی سکنے ہو، اے او جگہ ہی ہے جتھے انہاں تمبو وغیرہ لائی، ٹینٹ وغیرہ بنائی تے اپنی رہائش نا بندوبست کیتا نے۔ تے میں اپنا ناں نہ ظاہر کرنا چاہنا، تے تساں پلیز اگر ہوئی سکے تے جاؤ تے انہاں کی امانت دئی چھوڑو۔ تے اے جیڑی اماؤنٹ ہے 1,10,000 روپیہ، اے اساں انہاں کی پہنچانے پے آں۔ جی، اساں انہاں تے بہت بہت دعا کرنے آں، اللہ خوش رکھے۔ پہلی گل یہ ہے اور صحت دے انہاں کی۔ آنسو اے خوشی نے یا دکھ؟ خوشی نے، خوشی نے۔ عتیق ہوراں نے چینل نی وساطت نال جنہاں بورنگ آسطے کیتا سا، تے حوالہ کرنے آں رقم، پھر اس دی بعد اساں انہاں کولوں پچھنے آں۔ 3,62,000 روپیہ۔ ہن اس اساں کول موجود ہے انکل ریاض۔ انکل ریاض، اے رقم تساں کول آئی گیا 3,62,000 روپیہ۔ جی۔ ہس ہس جلنا قدر نہیں میرا تے صاحب نوں وڈیائیاں۔ السلام علیکم ناظرین، ماڑا ناں ہے محمد ثاقب سرور اور تساں تکی رہے ہو کوٹلی ٹی وی۔ امید ہے کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان وچ ہوسو۔ ویسے تساں کی پتہ ہے کہ اس جڑا ساڑے چینل ہے، اس نے میزبان شارق تے عاشر ماڑے جڑے چھوٹے او ہونے، لیکن حسب معمول او اج نہیں ساڑے کول موجود، لیکن اج نی جڑی ویڈیو ہے ماشاءاللہ انتہائی خوشی نی ایک ویڈیو ہے۔ یہ وجہ کیا ہے خوشی نی، تساں ضرور تھمب نیل وچ تکی تے پچھانی، تساں کی تکی تے پتہ لگی جاسی کہ اج نی ویڈیو انتہائی خوشی نی ویڈیو کیوں ہے۔ جس طرح کہ ناظرین تساں کی، اساں تقریباً ترے ایک مہینے پہلے ایک ویڈیو بنائی سی، اتھا ایک فیملی سی جڑی کہ تمبوے وچ زندگی بسر کری رہی سی، جنہاں نا مکان وغیرہ گری گیا سا۔ پھر اساں اتھا اچھی تے ایک ویڈیو بنائی سی اور ویڈیو بنانے تھی بعد ساڑے کچھ بھیناں بھرواں کافی سپورٹ کیتی، لیکن اساں مزید زیادہ سپورٹ اساں کی حاصل ہوئی بھائی عتیق ہوراں نی وجہ تھی۔ بھائی عتیق وی ساڑے نال کانٹیکٹ کیتا، اتھا آئے، دوبارہ انہاں ویڈیو بنائی اور ماشاءاللہ انہاں نی وجہ تھی ایک کافی بڑی اماؤنٹ اساں کول اتھا آئی۔ اور ایک مکان جڑا تساں کی پچھے نظر آئی رہیا، تعمیر جڑا ہویا، ماشاءاللہ جس نال لینٹر وی کمپلیٹ ہوئی گیا۔ اور اس مکان نی تعمیر وچ سب تھی زیادہ تساں بھیناں بھرواں جنہاں سپورٹ کیتی، انہاں نا اساں تہہ دل تھی مشکور ہاں اساں انہاں نے، اور انہاں نا شکریہ وی ادا کرنے ہاں۔ نال ہی اللہ تعالیٰ نی بارگاہ وچ دعا کرنے کہ اللہ تعالیٰ نی ذات انہاں نے جڑا نا جتنی وی مصیبتاں پریشانیاں نا دور کرن، انہاں نے رزق وچ اضافہ کرن۔ اج ساڑے کول اس ریاض کول موجود ہے، پہلے انہاں کولوں اساں پچھساں اور اس دی بعد ساڑے کول بھائی عتیق وی موجود ہے، انہاں نا اساں شکریہ وی ادا کرساں۔ سب تھی پہلے انکل تساں اے گل دسو کہ اج جڑا تساں مکان تعمیر ہوئی آ، جی۔ اج تساں نے کیا تاثرات ہے، اج تساں نے دلے چ کیا خوشی ہے؟ اج اتنی خوشی ہے کہ میں سوچ وی نہ سکنا، اتنی خوشی ہے۔ اور دلے وچوں دعائیں لکھنیاں ہیں جی۔ صحیح۔ جے ماڑا مکان تیار ہوئی گیا اور جنہاں بندیاں ماڑی مدد کیتی ہے جی، انہاں واسطے اساں دعا گو ہاں جڑا جی۔ تساں شکریہ ادا کرنے آں انہاں واسطے۔ صحیح۔ دلوں ایہہ لکھنا ہے شکریہ، جتنا وی شکریہ اساں ادا کراں، اتنا ہی کم ہے۔ بس جنہاں وی ساڑے بھیناں بھرواں سپورٹ کیتی ہے، ماشاءاللہ انہاں ساریاں دعا واسطے آکھیا۔ جی، جی، ہاں۔ تساں انہاں واسطے دلوں دعا ضرور کرسو، کیونکہ دلوں دعا کرنے آں اساں۔ اور جھولی، اپنی جھولی اڈی تے دعا کرنے آں انہاں واسطے۔ جزاک اللہ جی، اللہ تعالیٰ نی ذات۔ اور بھائی ثاقب ہوراں واسطے اور بھائی عتیق ہوراں، انہاں نی مہربانی ہے جنہاں اتھا جیاں پہنچائی دا اور اتھا تساں جیاں خبر پہنچائی اور تساں جیاں اگوں مدد کیتی۔ جزاک اللہ جی۔ ہن ایک گل دسو کہ جڑا تساں ٹینٹ وچ زندگی بسر کری رہے سیو، کیا تساں اپنے کوئی امید اس طریقے نی ہے سی کہ ماڑے کول ایہہ جا مکان، ایک اچھا مکان بنی جاسی؟ اتنی کوئی امید نہ سی اس لے، کوئی امید نہ سی، امید لائی اوڑی سی۔ کوئی امید نہ سی کہ میں اتنا مکان بنسی ماڑے کول۔ صحیح، تے اج جڑا اے مکان سو بنیا تاں کیا تساں نے دلے وچ پھر؟ دلے وچ خوشیاں رہنیاں اور دعائیں دینیاں۔ صحیح ہے۔ بس چلو تساں بھیناں بھراواں واسطے اس طرح ہی دعا کرسو۔ تساں تکیا سی کہ ماشاءاللہ کتنے زیادہ خوش ہے، انہاں نی خوشی نی وجہ تساں وی ہو، جنہاں بھیناں بھراواں سپورٹ کیتی ہے، کیونکہ اگر تساں سپورٹ نہ کرنے، اج انہاں نے دلاں چ اتنیاں خوشیاں نہیں سی ہونیاں، اور ایک پورا خاندان ایک جڑا اج الحمدللہ گھراں چ زندگی بسر کرسی، او نہیں سا بسر کری سکنا۔ تساں ساریاں واسطے اساں دلوں دعا کرنے آں۔ تے اج ساڑے کول موجود ہے بھائی عتیق جناب، ماشاءاللہ جانی پہچانی شخصیت، کشمیر ولاگ نے آنر وی ہے، ہوسٹ وی ہے، اور ماشاءاللہ کافی بلندیاں کی وی چھویا نے۔ اچھا، اس دی، اے ساڑے علاقے وچ موجود ہے، انہاں کی اساں ساریاں دی پہلے خوش آمدید آخنے آں۔ بھائی عتیق، خوش آمدید تساں کی دوبارہ آخنے آں جی اپنے علاقے چ۔ اور اس دی بعد سر اساں تساں نے دوبارہ بہت زیادہ مشکور وی ہاں کہ تساں اس ٹائم اتھا آئے ہو، تساں ایک ویڈیو بنائی اور اساں کی، اساں نیاں کچھ فیملیاں وی سپورٹ کیتی سی۔ اتھا نے ساڑے علاقے نے بندیاں وی یا باقی جڑے وی کوئی فیملی سی انگلینڈ، لیکن سب تھی زیادہ اساں کی جس نی وجہ تھی سپورٹ حاصل ہوئی ہے، او بھائی عتیق ہوراں جڑا اچھی تے ویڈیو بنائی سی، اس نی وجہ تھی اساں کی بہت زیادہ سپورٹ حاصل ہوئی۔ تے بھائی عتیق، جلے تساں آئے سی، اتھا ایک ویڈیو بنائی سی۔ اس ویڈیو نے بنانے تی بعد اج تک تساں نے کیا تاثرات ہے اس حوالے نال کہ جڑی اساں ویڈیو وغیرہ بنائیاں سیاں اس مکان نے حوالے نال، باقی تمام؟ ثاقب بھائی، اساں نا وی اس ایریا وچ پہلی دفعہ ہی وزٹ سا، اور جس ٹائم اساں اتھے آئے سیاں، کیونکہ اساں پہلی دفعہ جیڑی اماؤنٹ آندی سی، تے اساں اے سا کہ شاید جس طرح انکل آخیا سا کہ میں اگر ہوئی سکے دو کمرے وی بنی جان، میں اس نے واسطے وی خوش ہاں، اتنے وی ہوئی جان۔ تے اج الحمدللہ تساں تکی رہے ہو کہ اے تقریباً ہن تے شٹرنگ لگی ہوئی، اندروں تے خیر نہیں دسنے، بعد تساں کی پہلے دسی چکے سے کہ کتنے کمرے سے، باہروں تساں کی دسنے پے، تساں تکنے وی ہوسو کہ چھت وی کمپلیٹ ہوئی گیا، سارا کوئی کمپلیٹ ہوئی گیا۔ تے جتنے وی بھیناں بھرا سپورٹ کیتی ہے، انہاں کوئی زہر کرنے نے ماریا نہیں کیتی۔ بالکل، جس بندے اساں کی اماؤنٹ دتی، انہاں اس وجہ سوں دتی کہ اگر او ڈائریکٹ وی پہنچائی سکنے، او آخنے اساں اپنا ناں کدے وی نہ شو کرنا چاہنے۔ آخنے نیکی او کرو کہ دائیں ہتھ نال دیو تے بائیں کی وی نہ پتہ چلے۔ بے شک۔ تے الحمدللہ انہاں نی نیکی جیڑی ہے کیتی وی، او اللہ نی بارگاہ وچ قبول ہوئی گئی ہوسی، اساں کی پورا یقین ہے۔ اور انہاں نے دتی وی رقم جیڑی ہے، او تساں اس وقت تکی سکنے ہو کہ مکان الحمدللہ لینٹر پئی گیا۔ تے اس لیے تساں کی پتہ کہ زندگی گزارنے واسطے مکان اپر چھت ہوئی جائے تے باقی چیزاں آہستہ آہستہ ہوئی جانیاں۔ بے شک۔ تے اے او فیملی سی جنہاں اک سوچیا وی نہیں سا، ذہن وی نہیں سا بنایا کہ اساں اتنا بڑا مکان تیار کری کنساں۔ سب کچھ پاسیبل ہویا ہے تساں نی وجہ سوں۔ اج خوش ہے تے تساں نی وجہ سوں خوش ہے، دلی دعاواں دینے پے۔ اور جیسا کہ اساں پہلے نی گل کیتی تے آخنے کہ میں ہن ماڑے کول اتنے الفاظ نہیں ہے کہ میں اس خوشی کی بیان کری سکاں۔ تے ظاہری گل ہے، جسلے بندے کی اک چیز ملا تے بندہ او خوشی نال یا تے اتنا خوش ہوئی جانا کہ کوئی بائی ہی نہیں سکنا، تے او حساب انہاں نال ہویا۔ تے باقی تساں نا وی بہت شکریہ، جتنا وی ادا کراں او کم ہے۔ اچھا، تساں کی ایہہ گل دسنا چاہاں کہ تقریباً 3 مہینے اساں پہلے ویڈیو بنائی سی، اتنا زیادہ ٹائم کیوں لگا؟ اتنا زیادہ ٹائم لگنے نی وجہ ایہہ ہے کہ پسماندہ علاقہ ہے اور اتھے سامان وغیرہ آننا وی بہت زیادہ مشکل ہوئی جانا، اور مٹیریل وغیرہ آننا، ڈھونا اتھے، باقی کچھ وجوہات نی وجہ تھوڑا بہت لیٹ ہوئی گیا، لیکن الحمدللہ اج ایہہ مکان پایۂ تکمیل پہنچی آ۔ اس تو علاوہ بھائی عتیق، تساں اک بورنگ نا وی، بالکل، اک پانیاں نے حوالے نال، پانیاں نے حوالے نال وی سا۔ ماشاءاللہ جی، بورنگ وی بھائی عتیق ہوراں نے نال کسے بندے رابطہ کیتا سا اور انہاں نے گھر اس طرح بورنگ نا وی پانی ہے آ، موٹر وی لگی گئی ہے۔ الحمدللہ اج انہاں نا پورا گھر مکمل طریقے نال تیار ہوئی آ۔ جس طرح کہ بھائی عتیق ہوراں دسیا، اساں انہاں کولوں زیادہ اج گلاں تئیں نہیں پچھیاں۔ انہاں آخیا کہ ماڑے اندر اج اتنی خوشی ہے کہ میں زیادہ الفاظ اپنے ادا ہی نہ کری سکنا، میکی پتہ ہی کونی کہ میں کیا دساں۔ بالکل۔ تے بہرحال جی، بھائی عتیق وی ماشاءاللہ بہت زیادہ خوش سے اور بھائی فیضان وی ماشاءاللہ بہت زیادہ خوش ہے۔ بے شک کیمرے نے پچھے ہے، لیکن مسکرائی رہے او وی، چونکہ خوشی نال۔ تے ہن اساں اسے نال اجازت گھنساں اور اساں نالے میسج وی کنوے کرنا چاہنے سیاں جے ساڑے بھیناں بھراواں سپورٹ کیتی سی کہ او مکمل اج انہاں نے جیڑی ہے سپورٹ نال پروجیکٹ الحمدللہ اج کمپلیٹ ہوئی آ۔ اساں اک واری فیر آخر پر سارے بھیناں بھراواں نا جتنے جو جو جس جس طریقے نی سپورٹ کیتی، اساں انہاں ساریاں نا تہہ دل نال شکریہ ادا کرنے آں۔ تے اللہ تعالیٰ نی بارگاہ وچ دعا وی کرنے آں کہ اللہ تعالیٰ نی ذات انہاں نیاں تمام تر مشکلات دور کرن اور رزق وچ برکتاں دین۔ تے اسے نال اساں ہن ویڈیو نا اختتام کرنے آں۔ تے اللہ سوہنے حوالے۔ سونے نال نہ پتل رلدا، سونے نال نہ پتل رلدا، سرمے نال نہ کولے، سرمے نال نہ کولے۔ کانواں دی کی قدر محمد، جتھے بلبل بولے۔ کانواں دی کی قدر محمد، جتھے بلبل بولے۔ جس یاری وچ لالچ ہووے، جس یاری وچ لالچ ہووے، کدے او توڑ نہ چڑھدی۔ چادر لیرو لیر محمد، کنڈیاں نال جو اڑدی۔ چادر لیرو لیر محمد، کنڈیاں نال جو اڑدی۔ دنیا تے جو کم نہ آیا، دنیا تے جو کم نہ آیا، اوکھے سوکھے ویلے، اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ اس اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلا۔